السلام عليڪم ڇا حال آ خوش خير ٺيڪ ٺاڪ خير ٺيڪ يار توارو حساب ڪتاب گهڻو آ مون ڏي ڪو ٻه ٽي مهينا ٿيا نه ڏنو آ ها يار تان به ٻه ٽن مهينن کان پئسا ڏيو ئي نه ٿا يار ڏيندا اڳ ۾ ڪنهن جا ڏنا آهن تنهنجا کائي ويندا حساب تان جو الاهي ٿي ويو آ يار گهڻو آ يار هي ساڍا 6000 6500 ساڍا 6000 ها ايڏا پئسا ٻه ٽن مهينن کان تان به ڏيو ئي نه ٿا جيڪي پئسا تڏهن ايڏا پئسا ٿي ويا مهانگائي ٿي وئي آهي پڇان ها ها خير ٺيڪ ٺاڪ ابا بسڪيٽ ته ڏي بسڪوٽ ڪهڙا ڪتي وارا بسڪيٽ يا بس ڪتي وارا ئي ڏيانس خدر کي چانهه ۾ پيئندو کائيندو اڇا ها ابا گهڻا پئسا ٿيا هي لکو پئسن جو خير آ ڪا ڳالهه ئي ناهي تان جي گهر جي ڀت اسان جي گهر جي ڀت مليل آ پئسا مان ڏئي ڇڏيندومان تون سڃو سکڙو، تون ڪاڏانهن پئسا ڏينديس؟ تو ڏي اڳ ۾ ئي هو الائي ڪيترا پئسا لکيون ويٺو آهي ته ڪيترا ڏسو. به لکيون ويٺو آهي، ڀلا ڀڄي ٿا وڃون يا پاڙو ڇڏي، مان ڀريندم تنهنجا پئسا. تون ڇو ڀريندين؟ تون اهڙو معتبر آهين ڇا تون پئسا ڀريندين اسان جي زائفن جو؟ تون ڀاڄائي تون ائين ڇو نڪري آيو آهين بي پردي هي تون. گهر ۾ هيو ئي ڪونه ننڍو وڏو ڪو پاڙي ۾ ٻار به نه هو ته پوء. ننڍو وڏو چئي هي ٻار هي ڪتي ڪيڙي لڳي پئي آهي هن کي نٿو چئين. ڪتي ڪيڙي چوڻ وٺن ٿا جا بي چيا ٻار. يار ڪهڙي وڏي ڳالهه آهي ڀلا مان بسڪوٽن جا ڀريندم پئسا. ڇو تون ڀريندين بابا؟ ڪهڙي وڏي ڳالهه آهي ڀلا پاڙي جي ڳالهه آهي. پاڙي جي ڳالهه اهڙو معتبر اسان تون اسان جي. ننڍي لاء گڏ کيڏيا آهيون. گڏ کيڏيا آهيون ڀاڄائي تون هل بس. ڇا ٿي پيو پوء پنهنجي ڳوٺ جو آ بابا اسان جو. اسان مرد بابا ويٺا لکيس آهيون نه سڀ لکيس. اسان پاڻهي ڀرينداسين نه. تون گهر هئي ڇا سڄو ڏينهن رلڻ ۽ ڪڍين. تون چپ ڪر. خير آ لکي ڇڏيائين ڏهه رپيا بس. بيفا اسان جي عزت جو مسئلو بابا آ. تون ڏيندين نه سڀ پئسا. تون معتبر توکي جرئت ڪهڙو ٿيو جو تون اسان جي زائفن جا پئسا ڀري ٿو اچين دڪان. پرائي زائفا ٿوري آهي ڇا توکي پئسو هڪڙي ئي ڳوٺ جا آهيون اسان. هڪڙي ڳوٺ جا معتبر آهن توکي توکي خبر ناهي اسان فائرنگ ڪندي دير نه ڪندا آهيون اسان هتي ڪئي فائرنگ ڪيا آهن ماڻهو ڀڄايا آهن. اڇا. تون اسان جي زائفن کي بسڪوٽ جا پئسا مان ڏيندم جيترا پئسا آهن. سڀ پئسا ڏيندين. تون هل اسان جو نياڻي آهي تون هل. پئسا هي ڏيندو هن لکي ڇڏيا نه بس هاڻي هلي آ ادا. گهر. توکي به هتي بيهڻ جو شوق آهي ڇا؟ غيرتي لکي جا اچ گهر. غيرتي جي. ادا. اچ چانهه ٺاهي ٿي ڄائي هلي مان پاڻي توکي. هلي آ چانهه ٻه پاڻي ڪندو ڪڪڙا. هل ٺيڪ آ با. تون هل با تون هل. کڏ ۾ پئو وڃي. بابا هل ٺيڪ آ. تو نه تنهنجو جرئت ڪيئن ٿيو اسان جو زائفن کي. بابا هاڻي ڏهين روپين جي ڳالهه آ. ڏهين روپين جي ڳالهه آ. هن کان وٺي سڀ پئسا. مان هل مان ڏيندس. سڀ ڏيس. گهڻا پئسا ٿيا اٿس؟ بابا هن جا پئسا ٿيا آهن 6510 رپيا. 6510 رپيا؟ ها بابا. هن کي آذان جو مار پوي ايڏا پئسا ڇا ڪيائين؟ بابا هي هن جا پئسا به آهن نه ڏهه رپيا ٻيا بسڪيٽن وارا. ڏهه رپيا اسان جي مائي جا ته ڏهه رپيا آهن نه. ته 6500 رپيا هن جا به هيا نه. مان هي بنديون ڦاڙي اڇلائيندومانء 6500. هو چئي ويو نه ته بابا سڀ پئسا هن کان مان نوڪر آهان توهان جو 6500 ڏيندومانء توهان جي معتبر آهان. هي آذان ٿئي ٿو پيو مان هي به نٿو ڏيان هل ٺيڪ آهي. پئسا ڪير ڏيندو؟ پئسا سهراب جو پيء ڏيندو پئسا ڇا ڏيندو؟ هو جو چئي ويو ته پئسا هن کان وٺجانء. ايڏا معتبر. ڇا ڀاڄائي هڪڙي ڳالهه ٻڌ تنهنجو اهو عزت ناهي جو تون بسڪيٽ جي لاء خلق پرائي کان پئسا وٺي سهراب وارن کان اهو ناهي عزت تنهنجو. ڪهڙا مان پئسا وتامانس. سڄو خلق مان تي کلي پيو ته هاڻي هي جوان مڇون هنيون وتن ٿا هن جو ڀاڄائي وتي ٿو پرايا بسڪوٽ جا پئسا ڀرائيندو. پوء نقد وتامانس جا پئسا جي ڏهه ان کي ڏنئين ته ڇا ٿي پيو. پر نه اهو عزت ناهي نه. تون پرائي مرد کان سڀاڻي توکي سئو ڏيندو، ٻئي ڏينهن هزار ڏيندو، ٽئين ڏينهن 10,000 ڏيندو، پوء الائي ڇا ٿيندو. ڇا چئو پرائو آ، ڏهن روپين جي ڳالهه آ، عزت وارو آ وڏو. عزت وارو ناهي، عزت وارو هجي ته زيفن سان نه ڳالهائي، اسان سان ڳالهائي، اسان ڳالهائي ته لوائي ٿو. لوائي ٿو. اهڙو معتبر آهي ڇا؟ معتبر ناهي تڏهن به توهان کان ته چڱو آ، سڄو ڏينهن هوٽلن جي بلي ڪڪڙن جي ڪڍ. تون اسان جي امان آهين، اسان جي عزت آ، اها ڳالهه ناهي. وري منهنجي عزت ڪئي اٿو، وڏي توکي ڇا نه اسان منهنجي بيستو ڪيو ٿي دڪان جي سامهون ڇا جامن به کلي پيو ته مائيء جي بيستي ٿي ٿئي. مسئلو اهو آهي جو هاڻي ڏس تنهنجا ڏهه هيا نه 6000 پنهنجا ڀرائي پيو مان به ڀڳو آيو مانس تئو ملي ڪري نه ڏني معنيٰ ٽڪو به اتي ته وڏيون بغليون پيو هڻي غيرتي ته مان ٿو ڏيان مان ٿو ڏيان. اسان پنهنجا ڏهه ڏيون نه اسان ڇو 6000 هن جا ڀريون. 6000 ڇو ڀريون حيا ئي ڪونهي ڪو هروڀرو ٿو ڇتو ٿئي خالي ڏاڏر ٿي کيسي ۾ پنج رپيا به نه هي باقي ڇا آهي پيسو ناهي هي باقي هي ڇا آهي پيسا نه باقي ڇا آهي. ها گنج ڪمايو اٿو گنج. هلو هلو ڀاڄي مٿي هلو تان مٿي هلو اڃا مانکي ڏسڻو آهي هتي.